أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 7वां पारा 3 से 4 रकूं तक की तिलावत पढ़ रहा हूँ। अल्लाह पाक मुझे सही पढ़ने की तौफीक दे और इस पे अमल करने की तौफीक दे। आमीन सुमा आमीन। या अय्युहल्लज़ीना आमनू ला तस्अलू अन अश्याअ इन तुब्दा लकुम तसुकुम व इन तस्अलू अन्हा حين ينزل القرآن تتلى لكم عفى الله عنها والله غفور حليم قد سألها قوم من قبلكم ثم أصبروا بها كافرين ما جعل الله من بحيرة ولا صائبة ولا وسيلة ولا آم ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعقلون وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا هديتم إلى الله مرجعكم جميعا وينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا الشهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوى عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم بالأرض فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن أريتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين
أسر على أن أنامها أنام أكبر اسما فأقراني يكونان مقامهما من الذين استحق عليهم الأوليان ويقسمان بالله لشهادتنا أكبر من شهادتهما وما تدينا إن إلى الله من الظالمين ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين. آمين ثم آمين. सातों कार्य का 3 से 4 रकूं तक की तिलावत मैंने पढ़ी। पढ़ने में कोई गलती हो अल्लाह ताला माफ़ फरमाए और अपनी बारगाह में कुरान पाक की तिलावत कबूल और मंजूर करें और पढ़ने सुनने वालों को अल्लाह पाक उसका अजर अज़ीम अता फरमाए। या अल्लाह रोज़ कुरान पाक की तिलावत नसीब हो और 5 टाइम नमाज नसीब हो और या अल्लाह हर बुरे लोगों से बचा। या अल्लाह तू इबादत करने वाला है बेहतर वाला कुल शैन कदीर है। आमीन।